میں ہاں جام عرفان ماڑا، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل عرفان ماڑا ولاگ۔ یار، اڄ دا جیڑھا سارا کم ہے نا، او ٻہوں مشکل ہے۔ او کیویں مشکل ہے یار؟ ہک تاں ݙیکھو میرا پسینہ ہݨی نال کیویں کیویں ہے۔ حالی تاں میں کم کرݨا وی شروع کائنی میں کیتا۔ کم دے بارے سوچیندا کھڑاں تاں اتنا پسینہ ہے۔ جی ہاں، پہلا کم تاں تہاکوں، ݙو کم ہن اور ݙوہائیں مشکل ہن یار۔ اڄ کیا بݨسی میرے نال، میرے کوں آپ کوں وی پتہ کائنی۔ آؤ، پہلا کم تہاکوں ݙکھینداں، انشاءاللہ او وی کر گھناں، تاں ول ݙوجھا وی ݙکھیساں انشاءاللہ۔ پہلا کم تاں میری بیک سائیڈ تے ݙیکھو، ہک ساری نا دیوار اسری کھڑی ہے، او سامݨے ݙیکھو، اوں دیوار دے اُتے میں چڑھݨے می، اور ایں وزن نال اوں دیوار دے اُتے چڑھݨا کتنا مشکل ہے، اے تہاکوں آپ کوں میں ونڄ تے ݙکھینداں۔ اچھا یار، اے ݙیکھ گھنو، اے جیڑھا نا میں پیپ چاتی وے نا، ایں دیوار دے اُتے میں چڑھ تے نا ونڄ تے اتھاں نا ایہو کرݨے می، اے پاݨی مارݨے می۔ اے نویں دیوار ہے نا، ایں وجہ توں، تاں ایں وجہ توں مستری آیا کائنی ݙو دیواریں توں، میکوں ہی کم کرݨا پوندے سارا۔ اچھا، ہݨ چڑھݨا کیویں ہے؟ چڑھݨا ایں سیڑھی تے ہے۔ ایں سیڑھی دے اُتے چڑھ تے ول اتھاں اے ݙیکھو، گارڈر دے اُتے کھڑ تے سارا پاݨی مارݨے۔ ساری ویڈیو دے نال راہوݨے، سارا کجھ تہاکوں ݙکھینداں۔ یار، پاݨی چلا آیا، میں آکھیا پہلے انہاں کوں تر کراں، کیونکہ کل ایہے سلاں یوز کرݨے۔ اڄ جمعہ ہے نا، تے مستری چھٹی تے، مزدور مستری، ایں وجہ توں۔ اوہ سوری، لائٹ ڳئی۔ بجلی ڳئی ہے بھائی، لائٹ چلی ڳئی ہے۔ اوئے ہوئے، میں جݙاں وی کوئی اوکھا کم کراں نا، ایویں تھیندے کہ لائٹ ہی چلی ویندی ہے۔ بھائی، بجلی ہے کائنا تے میں ݙیکھ گھنو ٹیوب چا تے ویسے اُتے چڑھدا پیاں کہ اُتے چڑھݨا وی ٻہوں مشکل کم ہے نا، او تک بجلی وی آ ویسی۔ میں آکھیا پہلے اُتے تے چڑھاں، اے ݙیکھ گھنو ہیں دیوار ساری تے پاݨی مارݨے۔ دعا کرو یا سیڑھی تے میں چڑھ ونڄاں، میکوں سیڑھی دا خطرہ ہے۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، بھائی، یا اللہ۔ میں ہک منٹ چڑھ گھناں ول تہاکوں ݙکھینداں۔ یار، ٻہوں ہی مشکل نال چڑھ ڳیا، اے ݙیکھ گھنو۔ اے ہݨ اُتے ڳیا کھڑاں۔ اے ہݨ بجلی دی انتظار ہے، بجلی گھنٹہ نہ آوے تاں میکوں تاں کافی ہے، ݙیکھ گھنو۔ جیڑھا پہلا کم ہے نا، او تاں سارا کائنی تھی سڳیا کیونکہ بجلی ڳئی ہے پئی، ایں وجہ توں۔ ہݨ میں ویندا پیا جیڑھا ݙوجھا کم ہے، اوں کم تے ویندا پیا۔ ݙوجھا کم تھوڑا مشکل ہے کیونکہ اے ݙیہدے وے نا، یکی گندم ہے۔ یار، گندم دی کٹائی کرݨ ویندا پیاں اور سب توں وݙا کم چور دنیا وچ میں ہاں۔ میرے جیہاں کم چور کوئی وی کائنی۔ ہݨ ݙیکھ گھنو، گرمی ٻہوں ہے، پسینہ ݙیہدے پئے وے نا، پسینہ ٻہوں ہے، لیکن ول وی یار کہیں ساکوں مُل تے کپ کائنی ݙتی، ہیں وجہ ساکوں خود ہی کپݨی پوندی ہے۔ تاں ہݨ ویندے پئے ہیں، ݙوڈھے کوں ہر بندہ کپیندا پئے یار، اساں وی کپیسوں تاں کیا تھی ویسی۔ ویندے پئے، انشاءاللہ شروع کرینے ہیں کپݨ۔ الحمدللہ جی، اے ݙیکھ گھنو میں اپݨی گندم وچ پہنچ ڳیا، جیڑھی گندم کی میں کٹائی کرݨی وی۔ ݙیکھ گھنو پہلے وی میرے بھرا ہوݨیں کپی پئن، میں وی انہاں دے نال ٻہہ تے کپائی شروع کرݨی وی۔ اے ݙیکھ گھنو سائیں، اے بندہ لڳا کھڑے، وݙا تیز ہے، ݙٹھے وے یکی ایہو کپی کھڑے۔ شاباش، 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 شاباش۔ آندا ڳیا میرا پسینہ ݙیکھ گھنو بس، ٻیا چھوڑ، حالی کپݨ شروع کائنی وی کیتا، پسینہ پہلے شروع تھی ڳئے۔ الحمدللہ، اے ݙیکھ گھنو یار، میں گندم دی جیڑھی کٹائی ہے نا، او ٻہوں ہی تیزی نال شروع کر ݙتے می، کیونکہ میں اڳے یار اے گندم دی جیڑھی کٹائی ہے نا، اے اساں مُل تے کپوینے ہیں۔ ایں پھیری جیڑھے مُل والے کپائی والے نا، تہاکوں پتہ ہے گندم the rate اتنا خاص کائنی۔ او چیف منسٹر بݨ ڳئے، او آہدن جی اساں نہیں کپیندے، اپݨے آپ ہی کپو۔ لیکن ساݙی اپݨی گندم جیڑھی ساکوں ول مجبوری ہے کہ اساں ایکوں کپݨا ہی کپݨا ہے، ہیں وجہ توں آپ کوں ہی کپݨی پئے ڳئی۔ یقین کرو، میں کہیں وی کم کائنی وی کریندا، لیکن ایں پھیری میکوں موت پئی کھڑی ہے کہ کیا بݨنا، اتنی زیادہ گندم ہے کہ بس کٹائی کر کر کے نا برا حشر تھی ویسی۔ ݙوجھی ڳالھ، اساں ایکوں مشین نال وی نہیں سے کپوا سڳدے، کیونکہ زیادہ تر ڈھٹھی پئی ہے نا، اگر مشین نال کپوائے نا تاں ساݙا ٻہوں سارا نقصان تھی ویسی۔ تاں ہیں نقصان دے بچݨ کوں اے ݙیکھ گھنو، اساں آپ ہی لڳے کھڑے ہیں، آپ ہی کپیندے پئے ہیں تاکہ اے ساری گندم جتنی وی ہے نا اساں کپوں۔ دعا کرو کہ میں کپواواں، کپݨ کوں بعد بیمار نہ تھی ونڄاں، کیونکہ میکوں اے وی ݙر لڳدے نا کہ جیلے میں کوئی کم کر گھناں، ول میری طبیعت دا وی کوئی پتہ کائنی ہوندا۔ گرمی ٻہوں ہے، پسینہ تساں ݙیہدے پئے ہو نا میکوں۔ اے ہک چیز ہے کہ دعا کرو میرا وزن گھٹ تھی ونڄے۔ اللہ سائیاں، میں محنت تاں کریندا پیاں، یقین کرو، زیادہ تر میں وزن گھٹ واسطے محنت کریندا پیاں کہ جیڑھا میرا وزن ہے نا، اے گھٹ تھی ونڄے۔ وزن دی وجہ توں میں ٻہوں پریشان ہاں، ٻہوں پریشان ہاں۔ گندم دی کٹائی کرینا، ٻئے کم کرینا، ایں وجہ توں ہی کرینا تاکہ جیڑھا میرا وزن ہے جلدی جلدی گھٹے۔ میرا ݙیکھ گھنو تساں، میرا کیہو جیڑھا وݙا جسم ہے، کیہو جیڑھا وݙا۔ اللہ سائیاں، ایں گندم دی کٹائی کولوں بعد میرا وزن گھٹ ہووے۔ انشاءاللہ دعا کرݨی ہے کہ میرا وزن گھٹ ہووے ایندے بعد، بس ٻیا کجھ نہیں چاہندا میں۔ میں پتہ کیا کرینا، میں تاں نندر کراں، سویرے جو اٹھاں میرا وزن گھٹ تھیا پیا ہووے۔ اچھا یار، میں نا ہݨ اپݨے ݙوجھے کم تے ویندا پیاں۔ اوئے، بڑا مشکل کم ہے یار، گندم دی کٹائی کرݨا۔ ݙیکھ گھنو کیا حشر تھی ڳئے میرا پسینے نال۔ یار میں نا گھر پہنچݨ والا، دعا کرو بجلی آ ڳئی ہووے۔ اگر بجلی نہ آئی ہوئی نا، کم خراب ہے، کیونکہ میں ہݨ دھاوݨا وی ہے۔ میرا حشر جیڑھا نا ٻہوں برا تھی ڳئے، صرف گرمی دی وجہ توں۔ یار، یا اللہ، صرف گرمیاں نہ ݙتیاں کر۔ یا جیویں موسم ہے، صرف گرمیاں نہ ہوون بس۔